በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። መጽሐፍ ስንክሳር ዘወረ የካቲት ዕለት 12 የካቲት በዛ ዕለት እዚኣ ንኽቡር መልአክ ሚካኤል ሊቀ መላእክት መዘከርተ በዓሉ እያ። በዛ ዕለት እዚኣ እግዚአብሔር ናብ ሳምሶን ራእይታዊ ለኣኾ ንሰብ ፍልስጤም ክሳብ ዘሸንፎም ከዓ ረድኦ ንሳቶም ክቐትልዎ ምስ ደለዩ ጎይታና ከዓ ኣብ ልዕሊኦም ሓይሊ ሃቦ ንሱ ከዓ ወድኦም ካብኣቶም ብሓደ ግዜ ብመንጋጋ ኣድጊ ገይሩ 1,000 ሰብ ቀተለ። ማይ ጨሚኡ ክመውት ምስ ደለየ ቅዱስ ሚካኤል ተገለጸሉ ኣጸናንዖሞ ካብቲ መንጋጋ ኣድጊ ከዓ ማይ ኣውሓዘሉ ሰትዩ ከዓ ደሓነ። መጽሓፈ መሳፍንት ምዕራፍ 15 ፍቕዲ 15 ካብኡ ሰብ ፍልስጤም ተኣከቡ ምስ ሰበይቱ ተሰማሚዖም ከዓ ኣዒንቱ ኣዕርዎ ፀጉሪ ርእሱ ላፀይዎ ሓይሉ ከዓ ደኸመ። ፀጉሪ ርእሱ ምስ በቆለ ሓይሉ ተመልሰ። ናብ ገፊሕ መቕደስ ጣዖቶም ወሰድዎ። ክቡር መልአክ ሚካኤል ሊቀ መላእክት ከዓ ከም ብሓድሽ ተራእዮ ሓይሊ ድማ ሃቦ። ብክልተ ኣእዳው ድማ ንክልተ ኣዕኑድ ናይቲ ኣዳራሽ በቆሶ ኣብ ልዕሊ እቶም ተኣኪቦም ዝነበሩ ከዓ ወደቀ። ኩሎም ከዓ ምስኡ ሞቱ። ብሂወቱ ከሎ ካብ ዝቆተሎም ክመውት ከሎ ዝቆተሎም ይበዝሑ። ናይ ዝኽቡር መልአክ ሚካኤል ኣማላድነቱን ሓይሊ ረድኤቱን ካብ ተጻባእነት ጸላኢ ይሓልወና ንዘለዓለም ዓለም አሜን። ሰላም እብ ሰናይተከ ተኣዛዝየ ለትፍስይተ ሰብ ወለኑዛዝየ ሚካኤል ይበል አድህኖተከ ማእዝየ ረሲ ዳህሪትየ ምግባር ኃጢአት አግዓዝየ እንተ ተቀነይኩ ሎቱ ይአክል እምይዝየ። ሰላም እብ ብጽቡቅነትካ ተኣዛዚ ንምሕጓዝ ሰብን ንኑዛዝየ ሚካኤል ኣይበል ምድሓንካ ማእስዩ ማእዝየ ንዳሕራይ ግበረለይ ካብ ግብረ ኃጢአት ናፃ አግዓዝየ ንዕኡ ዝተገዛእኽዎ ይኣክልካ ብሎሚ እምይእዝየ። በዛ ዕለት እዚኣ ጽሙድ ተጋዳላይ ቅዱስ ኣቦ ኣባ ገላስዮስ ዓረፈ። እዚ ቅዱስ እዚ ወለዱ ኣመንትን ፈራሕቲ እግዚአብሔር ነበሩ። ኩሉ ስርዓት ቤተ ክርስቲያን መሃርዎሞ ማዕረገ ዲቁና ሸሞ ብንእስነቱ ከሎ ነዚ ዓለም ዝነዓቆ ኣርኦት ክርስቶስ ተሰኪሙ ከዓ ብመንኩስና ዓብይ ገድሊ ተጋደለ። ብጾም ብጸሎት ብስግደት ብትግሃት ይነብር ነበረ። ካብኡ ጎይታ ሓረዮ እሞ ኣብ ልዕሊ መነኮሳት ገዳም ኣስቄጥስ ካህንሸሞ። ተጋድሎኡ ኣገልግሎቱን ኣምልኾቱን ምስ ፈጸመ መልአክ እግዚአብሔር ከምቲ ቅድም ንኣባ ጳቁሚስ ዝተገለጸሉ ንዕኡ ከዓ ተገለጸሉ። ለበማት መነኮሳት ከኣኻኽብ እሞ ፈሪሃ እግዚአብሔር ክምህሮም ኣዘዞ። ንሱ ከዓ መነኮሳት ኣኻኺቡ መንፈሳዊ ተሳትፎ ሰራዓሎም። ኣምላኻዊ ሓለዋ ሓለዎም። ኣብ ማእኸሎም ከም ዓቢኦም ዘይኮነስ ከም ባርያ ኮነሎም፣ ከም ንእሽቶይ ኮነሎም። ነዚ ዓለም ፈጺሙ ንዓቆ፣ ከምኡውን ኩሉ ጥሪት እዚ ዓለም ንዓቆ ኣጸቢቑ ከም ዝገርሂ ዓሻ ኮነ። ብድሕሪዚ ሓደ ዓብይ መጽሓፍ ኣጽሓፈ። ኣብኡ ከዓ መጽሓፍቲ ሓዲስን ብሉይን ኣኻኸበ። ናይ መጽሓፊኡ ዋጋ ከዓ 17 ዲናር ወርቅ ኣውፅአ። ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ኣብ መንበረ ኣንበሮ ክሓውዩ ዝደለዩ ኩሎም መነኮሳት ምእንቲ ከንብብዎ። ሓደ ፈላሲ ንዕኡ ንኣባ ገላስዮስ ክበጽሖ ኢሉ መጸሞ ናብቲ ቤተ ክርስቲያን ኣተወ። እቲ መጽሓፍ ምስ ረኣዮ ከዓ ፈተዎ ተመነዮ። ክወጽእ ከሎ ከዓ ሰረቆ ሒዝዎ ኸደ ድማ ኣብ ዓዱ ምስ ኣተወ ከዓ ክሸጦ ደለየ። ሓደ ሰብኣይ ክንደይ እዩ ዋግኡ ኢሉ ሓተቶ። ንሱ ከዓ 17 ዲናር ወርቂ ሃበኒ በሎ። በል ሓረ ከምቲ ዝበልካዮ ክህበካ እየ፣ ግን ንዓርከይ ከርእዮ ቁርብ ተዓገሰኒ በሎ። ንሱ ከዓ እቲ መጽሓፍ ሃቦ። ሽዑ እቲ ሰብ ክዕድጎ ዝደለየ ሰብኣይ ጽቡቕ ምዃኑ ንኽርእየሉ ሒዝዎ ናብ ኣባ ገላስዮስ ወሰዶ። ጽቡቕ እንተኾይኑ ከዓ ነቲ በዓል መጽሓፍ ዋግኡ ንኽህቦ ንኣባ ገላስዮስ ከዓ ነቲ መጽሓፍ ምስ ረኣዮ
نتزمصو سب واغو كندي إلوكا إلو حتتو نسو خا 17 دينار ورق إلو نبلو أبا غلاسيوس كابل عبد دحانيو صبو مصحف يو واغو خا دحانيو غيرل كازلو بلو شعو اتساباي نزي سمعو ناب بيتو تملسه تزسرقو سباي كا واغا مصحف دليو نابو مسمصه كمتا أبا غلاسيوس زبلو حقي اينغورون انتاي دا أنا نأبا غلاسيوس أرئيوس واغو بزيحو كبيرو إلي نبالو اتزسرقوها اتشماقله كالي خزبالك كازاربا دعالو إلو حتتو زبالني إلا نبالو اتزسرقوها بل أنس عشوطان إيا بالو دحرزي نتا مصحف حزوا ناب أبا غلاسيوس كده أب أقرو تدفيوها تنسح أب قدميون بخيه أو أبويه بذلي حدا قال لي مصحف كاون تقبلني سيطان يو أسحتني بلو قدوس غلاسيوس كا أنا خوزدو أيدلن إيا بلو اتسراغ جن أو أبويه انت زي تقبل كاني نعي عابي حفرت إيو قبل بيكا حزن أيرحقنيو إلو أب أقرو تدفيو يغرى خبللون مصحفه أبورن لمنو تحرب بزح دخام كا مصحف تقبلو أمو نتزخون النجر دما ولا حد زفلتو يلبون قويتا دما نزا أبا غلاسيوس صقات نبيت حبو بأداوخا بزوح تأمرات قبري حد معانتي اتوما بتدبري زلو منوكوسات عسا أمتيو نتاس سراح صبحي خا أبسيلو أب حد بعتي أمطو نحاد هسانكا حلو وإلو نابكال سرحو كده اتوال عدما كابتا عصا بزوح بلع اتسرحي صبحي مستمل سخاء اتزسرحو عصا تبلعو قوديلو صنحو شعو أبلع لتهزان قولع توقع سلمنتاي ازوم قدسان أرقاويان كيبارخو تبلع بلو بز غمز قبر سيطان اتوالع بأقرو رقحو اتوالعها أب مدر وديقو موته مويتو مسرأيوها عبي سنبادة فراتك حزو ناب أبا غلاسيوس كويدو خا نتزخونه كله نغرو قدوس أبا غلاسيوس دما تشكيمكا ناب بيت مقدس أدب قصو لمو كم تزازوزو دما قبره اتوم أرقاويان ناب بيت كريستيان أتيوم صولة السرك مساب صحو أبا غلاسيوس كا مسؤوم تسليو كوت صخلو تهزان كا تنسيو ددحريو سعابو كابتن منوكسات كا اتزخونه زفلته اينبرن اذا ارغاوي نتسرح صبحي قنا نحابو دحرموتو انت زي كوينو دما اتزخونه نمانم كينغر عززو قدوس غلاسيوس سناي غدلو مسفصمن اغزيابير كا مساسمرو بسلام عارفه قدس برخته مساناتكم نزل عالم امين سلام لغلاسيوس لحوز عالم زغدفو مثل سبع قدام بتساتفو منفسو عنيفو وتقست قدلو أزلفو لذا سرقو بسي تحبل يزلفو انزبديهو وهو زيرئي مصحفو سلام لغلاسيوس بتعم عالم زقدفو مصدق قدامات نخصاتفو منفسو عنيحو تقست قدلو أزلفو أزوتيرو نزسرقو سبعي ايدفرن كزالفو ويك صرفو ابيدو ان رأيو حزو مصحفو اذا على تزيئة مذكرتا درس قالس كوني برغوتو مساناتخون نزل المعلم امين قربكو مهليت ازاها خير ايلاف كابتو مازوتيروم زوغل بلخا كل جزي بزي معرف انده هنبب تقبل نايدخلنتي مصحف زقبركا قويتا نايتا مبلت مبا وكوف كابزوتو وهابتمات نهابتوم طرف نبيات قدسان حوارياتون سبقيان سماعيتات مصدقان دناغلكا منوكساتون هيران باروخوت باروخو محور زقدس في كريستيان كابز عبي شماغلي كساب زناس هصان نزي صحفو بمصحف نزي صحفوم بمدرس نزنببو نسترجمو بلسان حديث نقالون سمع باذن منفس بصلوت ادي مريم عدايت كاب كل مباس احبيري محرنا يسوع كريستوس سلام نعخاتكم صادقان مستمعيت زعرفكم بزالو معلوت نعلم زصنفكم يكون صفاتكم بكل تعجست أبكم فتاري لمنو بكل ساعات بزي كان استحنانا خيوزدنا موت سلام نعخاتكم
ናይዛ ዓለም እዚኣ ጻድቃን ኩልኩም ሰብኡትን ኣንስትን በብኣስማትኩም ቅዱሳን ሰማይን ምድርን ማሕበር ስላሴ ንስኹም ምእንቲ ማርያም ኣድዩ ዘኩረና ብጸሎትኩም ንኽትሕልወና ተማሂጽና ኣለና ብናይ ክርስቶስ ደም